بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ جیسا کہ تساں پتہ ہے، گرمی نا اس ویلے جڑا موسم ہے، تو گرمی نی اس ویلے جڑا شدت وی کافی اضافہ ہے۔ جس طرح اساں کی گرمی ہے، اس نی شدت محسوس ہونی ہے، اس طرح پرنداں تے جانوراں کی جڑی ہے نا گرمی لگنی ہے۔ جس طرح اساں کی پیاس لگنی ہے، اس طرح پرندیاں کی پیاس لگنی ہے۔ تساں اکثر تکیا ہوسی پرندے موئے یا جڑا آسماناں ٹہنے بن نیچا تکے ہوسن۔ پیاسیاں پرندیاں واسطے کیا کری سکنے آں؟ تے تساں کی بانے اج اساں انہاں پیاسیاں پرندیاں واسطے کیا کری سکنے آں۔ اساں گھر کوئی جڑی ہے نا بوتل شوتل کوئی پرانیاں وغیرہ تکو یا ہور کوئی چیزاں جڑیاں تساں مطلب بیکار کری سٹی ہوڑیاں، کوئی دیشکیاں وغیرہ، کوئی دیشکے یا تھالیاں وغیرہ جڑا، انہاں کی پانی بھرو تے کسے ایسی جگہ رکھو جتھا مطلب جڑا سایہ وغیرہ ہوئے۔ تے کیاں کہ سایہ جڑا نا پانی او ٹھنڈا رہنا، تپنا نہیں ہے۔ تے اس واسطے کوشش کرو کہ روز جڑا نا اس پانی جڑا نا چینج کرو، کیاں کہ تازہ پانی روز مطلب انہیں ملے، کیاں کہ گند وغیرہ پڑی جانا، دھوڑ شوڑ وغیرہ، جس نال پانی گندا ہوئی جانا۔ اساں کول بالٹی ہے کوئی جڑی پرانی سی ہے، تے رنگاں نی بالٹی ہے، تے اساں اسی پانی بھرساں، تے کوشش کرساں کوئی ایسی جگہ رکھاں جتھا مطلب پرندے وی اچھن، انہیں پتہ لگے کہ پانی اتھا کوئی موجود ہے۔ تے بالٹی اساں اتھا مہم وغیرہ آیا کوئی پیا ہوا، تے اسی اساں پانی بھرساں، تے کوئی ایسی جگہ رکھساں جتھا مطلب جڑا ہے نا پرندے وغیرہ اچھن۔ تے پانی اسی پئی رہیا، کوئی بالٹی پہلے وی موجود ہے سی، او فل بھری وی نہیں ہے۔ اسی اساں کوشش کرساں کہ اسی پورا بھراں، تاکہ اگر اتھا کوئی پرندہ اچھا تاں او اتھوں پانی پی سکے۔ پانی ہن بھرنا ہونا پیا، تقریباً بالٹی بھرنے آلی ہوئی وی ہے۔ تے دوئی بالٹی چ وی اساں پانی نال لائی ہونے آں۔ اسی تھوڑا خالی کری کنے تاکہ جا کپے نہ ٹھے۔ اسی اساں بالٹی بھرنے پے آں، تقریباً جڑا بالٹی بھرن گئی ہے۔ تے ہن اسی اساں کوئی جگہ تکنے آں، اسی اسی کتھا رکھاں۔ تے جلنے آں ادھر ہی چیک کرانے آں اساں کتھا رکھنے آں اسی۔ تے جی اساں اک ہور بالٹی لبھی ہے، تے اساں اسی چ وی پانی بھرنے آں۔ تے تاکہ زیادہ سے زیادہ مطلب اساں رکھی سکاں، پانی بندوبست کری سکاں۔ تے کوئی اک اگے رکھی ہے، او اساں دسنے کتھا رکھی تے اسی کتھا رکھنے آں۔ اے بالٹی بھرن گئی ہے۔ تے اسی اساں ادھر اگے رکھساں پانی۔ کہ نہیں اسی؟ مارنا۔ ہن مار۔ اساں اک بالٹی سٹارٹ ہی۔ اے اساں ہن اک بالٹی اتھا رکھن گے آں، کیونکہ اتھا وی جڑا نا صاف جگہ ہے اک، تے دوسرا مکاناں نی چھاں رہنی ہے اتھا تقریباً۔ زیادہ تر اتھا چھاں ہی رہنی ہے۔ اتھا ہن پانی رکھی اوڑیا ہے، جے کسے پرندے وغیرہ ادھر اچھنے ہوئے تے پانی پی سکیں گے، سامنے وی ہے۔ تے جس پانی پینا ہویا تو پی کنسی ہے۔ دوئی بالٹی وی اساں جڑا نا بندوبست اس طرح ادھر کیتا ہے پودیاں ہیٹھ، کیونکہ اتھا وی مکاناں نی چھاں ہے، تے تقریباً پودیاں نی چھاں ہے جڑی ہے، او تقریباً چھاں ہی اتھا رہنی ہے۔ تے اسی اتھا رکھنے آں۔ اے رکھی اوڑی ہے۔ تے پانی پر کوئی تھوڑے تیلے جے پئی گئے، او صاف کری اوڑے۔ باقی ہن تکنے آں اتھا کوئی پرندہ وغیرہ جڑا اچھنا یا نہیں اچھنا۔ تے جڑی ساڑی ویڈیو سی، تقریباً اتنی سی ہے۔ تے تساں وی اپنے گھراں وچ مطلب جڑا نا کوئی ایسی جگہ جتھا مطلب صاف جگہ ہوئے، کوئی پودا وغیرہ ہوئے یا اپنی بالکنیاں وچ وغیرہ جڑا نا سینا وغیرہ جتھاں سب پانی نا بندوبست کری سکنے ہو، کیونکہ کیڑے مکوڑے وی پانی پینے، اس کے بعد پرندے وغیرہ کوئی جڑا ہے نا، انہیں کافی مطلب پانی نی تلاش وچ کافی دور جانا پینا ہے، تو تساں اس طرح جڑا بندوبست کری سکنے ہو۔ کیونکہ گرمی نا موسم ہے، تو گرمی ہر بندے جڑی نا پیاس زیادہ لگنی ہے۔ تو ٹھیک ہے، اجازت چاہساں، خدا حافظ۔